جال ءِ سروکی ءَ ریکوڈک ءِ کولبند ءِ بابت ءَ صدارتی ریفرنس ءِ سرا کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس ءَ ریکوڈک ءِ بابت ءَ صدارتی ریفرنس ءَ چہ سرکار ءَ بازیں جست کتگ۔ ایڈیشنل اٹارنی جنرل عامر رحمان ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ معدنیات ءَ پاکستان ءِ بہر 50 درسد انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ نواز شریف ءَ این آر او رسگ ءَ نہ انت، راستی گیش دیم ءَ کئیت۔ عمران خان ہمے سرپد بوتگ کہ ما پریشر ءِ درچ ءَ گچین کاری کنائینیں۔ عمران خان ءِ ٹارگٹ آرمی چیف ءِ تقرری انت۔ آرمی چیف ءِ تقرری ءَ شہباز شریف کاں، گوستگیں 4 سال ءَ ملک ءِ وام آزمان ءَ شتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ ارشد شریف ءَ ملک ءَ یلہ داتگ ءُ آ کشگ بوتگ، پرچا کہ آئی ءَ راستی ءِ گپ جتگ۔ وہدے یک راجے حقیقی طور ءَ وت واک نہ بیت، آئی ءَ ہچ بستار نہ بیت۔ منی مرگ ءُ زند گوں پاکستان ءَ بندوک انت، من نواز شریف ءِ وڑ ءَ ملک ءَ یلہ نہ دیاں، نہ تچاں۔ نواز شریف ءَ چیلنج کناں کہ ملک ءَ بیا ءُ منی گوں گچین کاری ءَ بوشتیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوں ہچ وڑیں گپ ءُ تران نہ بیت، عمران خان ءَ گوں گپ ءُ تران ءِ گنجائش ہم نیست انت۔ عمران خان ءِ گور ءَ ابید زاہ ءُ بد دگہ ہچ کار نیست۔ عمران خان الیکشن ءِ کٹگ ءِ گپ جنگ ءَ انت، جنرل الیکشن ءَ آ زانت کہ چنچو آپ انت۔ بلوچستان ءِ ہمک دکان ءُ اسٹور ءَ ایران ءِ ورد ءُ وراک، ہمک روچی کارمرز بوت چیز مزنیں کساسے ءَ بہا کنگ بیت۔ کوئٹہ شہر ءَ ہم ایرانی سامان مزنیں کساسے ءَ مارکیٹ ءُ دکان ءَ بہا کنگ باں۔ اگاں ایران ءَ چہ اے کساس ءَ سامان قانونی راہ ءَ بیتکیں گڑا ملک ءَ باز نپ رستگ ات، بلے اے درگت ءَ سامان کہ شپکی وسیلہ بلوچستان ءَ آرگ باں ءُ ابید ترس ءَ بہا کنگ باں۔ سانگھڑ ءِ دمگ چک نمبر 3 ءِ گورنمنٹ پرائمری گرلز ہائر سیکنڈری اسکول ءِ اسٹاف روم ءِ پلستر انگت ءَ کپتگ۔ سانگھڑ ءِ بازیں دمگاں استیں ہور ءُ ہاراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ، اسکول ءَ ہم مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ بازیں اسکولانی ماڑی ناکارہ جوڑ بوتگ انت۔ گوادر ءَ انڈس اسپتال ءَ وتی سروس بندات کتگ۔ جی ڈی اے اسپتال ءَ انڈس اسپتال سروس ءَ پد مہلوک ءَ علاج ءِ جوانیں آسراتی رسیت۔ جی ڈی اے ءِ چیر دستی ءَ گوادر شہر ءَ بنکی آسراتی دئیگ ءِ واستہ گامگیج زورگ بوھگ ءَ انت۔ انڈس اسپتال کراچی ءِ مزنیں ڈاکٹر جی ڈی اے اسپتال گوادر ءَ مہلوک ءِ علاج ءِ واستہ کاینت۔ حیدرآباد ءَ ڈینگی ءِ نادراہی ءِ کچ گیش بوان انت۔ ڈینگی ءِ نادراہی ءِ سبب ءَ بازیں مردم بیران بوتگ انت۔ حیدرآباد ءِ اسپتال ءَ ڈینگی ءِ نادراہی مزنیں کچے ءَ داخل انت۔ دومی نیمگ ءَ حیدرآباد ءِ بلدیہ ءَ ہم شہر ءِ صفائی ءِ واستہ گامگیج زورگ ءَ نیاں۔ سیون شریف ءِ پیرامیڈیکل اسٹاف ءَ کانٹریکٹ ملازماں ریگولر نہ کنگ ءِ واستہ او پی ڈی بائیکاٹ کتگ۔ کانٹریکٹ ملازماں اسپتال ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ آہاں گوشتگ کہ گوستگیں بازیں سالاں ما کار کنگ ءَ ایں، بلے ایشی ءَ ابید مارا مستقل کنگ نہ بوگ ءَ انت۔ صادق آباد ءِ ریلوے اسٹیشن پرشت ءُ پروش ءِ آماچ، اسٹیشن ءِ کش ءُ گور ءَ دیوال ہم کپتگ انت۔ چریشی ءِ سبب ءَ مسافر بازیں جنجالانی آماچ انت۔ ریلوے اسٹیشن ءِ نوککاری ءِ واستہ محکمہ ءِ انگت ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ انت۔ گوادر ءَ حق دو تحریک بلوچستان ءِ ننداک مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ ششمی روچ ءَ برجاہ انت۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما وتی ننداک ءَ داں ہما وہد ءَ برجاہ داریں داں وہدے مئے لوٹ منگ نہ باں۔ مارا پیسرا دروگیں تسلی دئیگ بوتگ، ما نوں سرکار ءِ دروگاں نہ منیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مئے لوٹ پلگاریں گچین کاری انت، نوں شمارا پاکستان ءِ مہلوک ءِ دیم ءَ سر جہل کنگ کپیت۔ نواز شریف گوشی، پی ٹی آئی ءِ زہرشانی ءَ ایوک ءَ 2000 مردم ہوار انت، اگاں مئے مردم کم انت گڑا شما چیا ترسگ ءَ ات؟ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ مارشل لاء جنگ ءِ بیان ءَ ایر جنیں۔ یک سیاسی سروکے گوستگیں 26 سال ءَ سیاسی جہد کنگ ءِ دعوی کنگ ءَ انت، آ نہ گوشیت کہ ملک ءَ مارشل لا بہ لگیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی شہر ملک ءِ معاشی ہب ایں، بلے شہر ءَ گوں کس ءَ مخلص نہ انت۔ کراچی ءِ دگاں ناقص مٹیریل جوڑ کنگ ءَ دگ جوڑ کنگ بوگ ءَ، بلے اے دگ چیزے وہد ءَ پد پروشاں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اعظم سواتی ءَ گوشتگ کہ منی لوگ پٹ ءُ پول ءِ نیام ءَ قیمتی چیز برگ بوتگاں، اگاں ما بہ مراں ہم من ءَ ایشی ءِ پرواہ نیست انت۔ من ءَ ناشناسیں جاہ ءَ برگ ءُ منی ویڈیو جوڑ کنگ بوتگ۔ آ منی کیس ءَ پچ کنگ ءَ، ما چیف جسٹس ءِ منت ءَ گراں۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءِ وڑ ءَ صدر عارف علوی ءِ توشہ خانہ ءِ تفصیل دیم ءَ آرگ بہ باں۔ صدر پاکستان ءَ درملکی تر ءُ تاب کتگ، آئی ءَ ٹیکیانی تفصیل دیم ءَ آرگ بہ باں۔ عارف علوی ءُ آئی ءِ لوگ بانک ءَ چنچو ٹیکی رستگ، درست دیم ءَ آرگ بہ باں۔ بلوچستان ءَ آپریشن ءِ نیام ءَ سیکورٹی فورسز ءِ دو کارندہ بیران بوتگ اَنت۔ I S P R ءِ رد ءَ سیکورٹی فورسز ءَ ناشرکارانی بنجلانی سرا چیریں ہال رسگ ءِ سرا کارروائی کتگ۔ سیکورٹی فورسز ءَ ہیلی کاپٹر ءِ سرا ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ اَنت۔ اے نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ ءُ دو ورنا کشگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ تہی کارانی سلاہکار ضیاء لانگو ءَ گوشتگ کہ ہرنائی ءِ ناشرکارانی ہلاف ءَ شہید بوتگیں ورناہانی سہریں سلام پیش کنیں۔ فوج ورناہ ناشرکارانی ہلاف ءَ وتی کرد ءَ جوانیں وڑے ءَ ادا کنگ ءَ اَنت۔ ناشرکار وتی ذاتی نفعانی ہاترا بے گناہیں مردماں نشانگ جوڑ مہ کن اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ہرنائی ءِ دمگ ءَ فورسز ءَ ناشرکارانی ہلاف ءَ سوبمندی آپریشن کتگ۔ فورسز ءِ جوانیں کاروائی ءِ سبب ءَ ناشرکار ءَ جانی ءُ مالی تاوان بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چین ءَ شتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین دوست ملک اَنت، آہانی سیادی مھکم اِنت۔ آ بازیں چیزانی سرا تپاک اَنت۔ منی چین ءِ تر ءُ تاب ملک ءِ واستہ سیت ءُ نپ اِنت۔ چینی سروکاں گوں سی پیک ءِ بابت ءَ گیش گپ بیت ءُ وتی یک ٹویٹ ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ چین پاکستان ءَ گوں سی پیک ءِ وسیلہ ءَ چاگردی ءُ اقتصادی پڑ ءَ دیمروئی دئیگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ جنرل سیکرٹری اسد عمر ءَ گوشتگ کہ ملک ءَ جنجالانی چہ کشگ ءِ یکیں راہ زوتگ گچین کاری کنائینگ اِنت۔ ملک ہما جاورانی آماچ اِنت، پیسرا اے رنگیں جاورانی آماچ نہ اَت۔ اے امپورٹڈ سرکار ءِ نیشنل سیکورٹی دیوان ءَ دری دز مانجنی ءِ گپ منگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ سرکار ءَ ٹیکس ریٹرنز فائل کنگ ءِ گڈی تاریخ داں یک ماہے ءَ گیش کتگ۔ تیل ءِ نیاد ءَ داں دیم ءَ 15 روچ ءَ برقرار کنگ باں۔ پیٹرول ءِ نیاد ءَ 224 کلدار 80 پیسہ ءُ ڈیزل ءِ نیاد 235 کلدار 30 پیسہ ءِ سرا بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان لوٹی کہ ملک ءَ ایمرجنسی بہ لگی۔ لانگ مارچ ءِ مول ءُ مراد وتی کرپشن ءِ چیر دئیگ اِنت۔ عمران خان ءِ لانگ مارچ 2000 مردم ہوار اَنت، آ 2 کروڑ بوت نہ کناں۔ عمران خان وت اے گپ ءَ منگ ءَ اِنت کہ آ ہون ریچی کنگ ءُ انقلاب آرگ لوٹیت۔ امریکی ڈالر ءِ نیاد یکشل ءَ جہل کپان اِنت۔ مروچی انٹر بینک ءَ ڈالر 44 پیسہ سستا بوہگ ءَ پد 220 کلدار 45 پیسہ بوتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک بیپاری روچ ءِ گڈ سرا ڈالر 220 کلدار 89 پیسہ بوتگ۔ امریکہ ءِ دری کارانی محکمہ ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ عمران خان امریکہ ءِ سرا جتگیں بہتام راست نہ اَنت۔ عمران خان ءِ سرکار ءِ دور دیگ ءَ امریکہ ءِ دست مان نہ اِنت۔ امریکہ گوں پاکستان ءَ وتی سیادیاں مھکم کنگ لوٹیت۔